نعلت 18 ميازيا 2024 حدشت علتاوي زيناتات سبورت. أمانيل قبر اكزابير ماليا ودقانتو أم عقاب كسرح وعيلو. بيدرو لوبيز كان ماليو عقب وعطيو. بينيام جرماي أبلع المدلوات نجيرو ديتاليا يركب. دقفت مدريد أميرا مانشستر يونايتد حدثها كايدو من مانشستر يونايتد وديسو من. رايم سترلين كاب حمامو حويو نابلم متمليسو. سلام كما يتعلو كبرات تغتتلتي سينما سمرة انكو عنا بزا چانل بسلام متزاخم اقدم لاقنا زا چانل سابسكرايب نزي فيديو خا لايكن شيرن كومنت انداقبركم كسامو داتا كتكتاتلو بخبرنا عدم سناي مكتال أمانيل قبر اكزابير ماليا ودقانتو ام عقاب كسرح وعلو بيدرو لوبيز كا نماليو عقب ووزيو لو محاموس على 18 ميازيا زور ألبس بناي رابعيتن بدايتن مدرخ كتصيرو وعلو إذا مدرخ ናይ ንግስቲ መድረኽ ኮይና ኣብ ናይ ግዜ ውድድር ብጫ ማልያኻ ለውጢ ከተምጽኡ ተገሚቱ ነይሩ። እቲ ትማሊ ብዘካየዱ መጥቃዕቲ ብጫ ማልያ ዝመንጠለ ፔድሮ ሎፔዝ ማልዩ ከረክብ ግምታት እኳ እንተነበረ ኣብዛ መድረኽ ግን እዚ ተቐዳዳማይ ሳለ በዓል ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ምስ ማልዩ ክውድእ ኪኢሉሎ። በዚ እውን ብዙሓት ብድሕሪኡ ዝነበሩ ተቐዳደምቲ ካብ ብሉፃት 10 ከወርዱ ከለዉ ፔድሮ ሎፔዝ ግን ማልዩ ከየድፈረ ዛዚሙ ኣሎ። እዛ መድረኽ ተረድቲ ዓቐባት ዝሓዘት 141 ኪሎ ሜትር ትሽፍን በዳሂት መድረኽ እያ ነይራ። ኣብዛ ዕለት ዝተፈላለያ ጋንታታት ንብጫ ማልያ ንምምንጣል ከቢድ መጥቃዕትታት ብምግባር ንጋንታ ናይ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ሊድል ትሬክ ሃዊኸናየን ውዕለን ንኹሉ ዝካየድ ዝነበረ መጥቃዕትታት ከፍሽሉ ኸኣ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ዝርከቦም 6 ተቐዳደምቲ ተመደቡ። ክሳብ ውድድር ናብ መወዳእታ 100 ኪሎ ሜትር ዝበፅሕ ኸኣ ጋንታ ምልእቲ ኣብ ምፅባብ ፍልይ ዝሃደሙ ተቐዳደምቲ ተጸሚደው ዓለት ኣብ መዛዘሚ ተርር በዳይ ዓቐብ ምስ በፅሐ ኸኣ እቲ ኣደናቂ ናይ ጋንታ ስራሕ ዝተገብረሉ ፔድሮ ሎፔዝ ንቕድሚት ብምውፃእ ፍልይ ዝሃደሙ ተቐዳደምቲ ካብ ጉድል ወፀ። ኣብዛ መድረኽ ከዓ ወላ እኳ 1 ደቂቃን 22 ካሊትን ዶንጊን ተኣተወ ዝፀንሖ ናይ ግዜ ፍልይ ስለ ዝሕገዞ ሕጂ እውን ካብ ካልኣይ ኮይኑ ዝስዕቦ ተቐዳዳማይ 38 ካሊታት ብምንጻፍ ማሊኡ ኣብሒሱሎ። ኣብዛ ዓወት ናይ ዝተቐዳዳማይ ከዓ ተራ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ዓብይ እዩ። ኣብ መወዳእታ ኸኣ ስርሑ ብዓወት ብምዛም መበል 76 ደረጃ ሒዙ ውድድሩ ብሰላም ዛዚሙሎ። ኣብ ዝቕፅል መድረኻት ዓወት ንኣማኑኤል ገብረ እግዚአብሔርን ጋንቱ ሊድል ትሬክን ንምና። ቢንያም ግርማይ ኣብ ልዑል ምድላዋት ንጂሮ ዲኢጣልያ ይርከብ። ዕለት 4 ግንቦት 2024 ጅምር ሓደ ካብ ዝዓበዩ ናይ ግራንድ ቱር ውድድራት ጂሮ ዲኢጣልያ መጋረጅኡ ክቕንጠጥ 16 መዓልታት ጥራይ ተሪፉ ኣሎ። ኣብዚ ግዜ ኣለዉ ዝበሃሉ ናይ ግዜን ናይ ቅጽበታዊ ውድድርን ተቐዳደምቲ ኣብ ጽዕሞም ቦታ ኮይኖም ኣብ ሓያል ልምምድ ይርከቡ ኣለዉ። ሓደ ካብዚኦም ፕሮፌሽናል ተቐዳዳማይ ቢንያም ግርማይ እዩ። ቢንያም ግርማይ ኣብዚ ግዜ እዚ ኣብ ኤርትራ ብምዃኑ ልምምዱ ዘካየድ ዘሎ ንቅጽበታዊ ውድድር ክዕወቶ ዝኽእል ሓያል ልምምድ ኣብ ምግባር ከ ይርከብ። እዚ መዓልታዊ ብምኽሪ ጋንቱ ተሰንዩ ዘካየዱ ዘሎ ልምምድ ከዓ ድሕሪ 2 ዓመታት ኣብ ጂሮ ዲኢጣልያ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ብዙሓት ይጽበይዎ ኣለዉ። ቅድሚ እዚ ውድድር ኣብ ዝግበሩ ትንበያታት ከዓ ዝዓበየ መተላለኽቲ ያስፐር ፊሊፕሰን ብምዃን ክደምቕን ዓወት ክጎናጸፍን ምዃኑ ብዙሓት ይሕብሩ። ቢንያም ኣብ ጂሮ ዲኢጣልያ ኣብ 2022 ኣብ10 መድረኽ ንቫንደርፑል ብዘተማመን ብቕዓት ረቲዑ ቀዳማይ ከም ዝወፀ ኣይርስዕን። ኣብዚ ዓመት ኣንጻር ጆናታን ሚላን ያስፐር ፊሊፕሰንን ዝገብሮ ቅልስካ ተሃራፊ ኮይኑሎ። ቢንያም ጎኒ ጎኒ እዚ ናይ ኣካላውን ኣእምራውን ምድላዋቱ ምስ ስድራ ቤቱ ኣብ ምዝንጋዕ ይርከብ። ኣብ ዝቕፅል መደብና ናይ ወፃኢ ጋዜጠኛታት ንቢንያም ግርማይ ዝምልከት ዝተዋህበ ናይ ዓወት ግምት ሒዝናልኩም ክንመጽ ኢና። በዛ ኣጋጣሚ ንቢንያም ዓወት ንምንየሉ። ደገፍቲ ሪያል ማድሪድ ኣብ ሜዳ ማንቸስተር ዩናይትድ ዕደት ኣካይዶምን ንማንቸስተር ዩናይትድ ወዲሶምን። ድሕሪ ትማሊ ማንቸስተር ሲቲ ብሪያል ማድሪድ ዝገጠማ ስዕረት ሓደ ካብ ኣካየድቲ ትዊተር ክለብ ማንቸስተር ዩናይትድ ዌምብሊ ኢዝ ኮሊን ትብል ናይ ደወል ምልክት ገይሩ ፖስት ብምባሉ ንብዙሓት ደገፍቲ ማንቸስተር ሲቲ ኣብ ቁጥዐ ኣትዩ። ማንቸስተር ዩናይትድ ንኮቨንትሪ ዓዲማ ኣብ ዌምብሊ ተካይዶ ናይ ፍርቂ ፍጻመ ፀወታ ይጽበያ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ማንቸስተር ሲቲ ትማሊ ዝኸሰረታ ጽዋዕ ቻምፒየንስ ሊግ እውን ናይ ፍጻመ ፀወታ ኣብ ዌምብሊ ክኸውን። እዚ ከምዚ ኢሉ እንከሎ 3000 ዝበፅሑ ደገፍቲ ሪያል ማድሪድ ናብ ሜዳ ማንቸስተር ዩናይትድ ኦልድ ትራፎርድ ብምኻድ ዑደት ኣካየዶም። እዞም ደገፍቲ ኣብ ዑደቶም ነቶም ካብ ማንቸስተር ዩናይትድ ተበጊሶም ኣብ ሪያል ማድሪድ ደመቑ ከዋኸብቲ በዓል ቤካምን ሮናልዶን ዝገበርዎ ታሪኽ እውን ብፍሉይ ኣስተማቒሮም። ብዘይካዚ እዞም ደገፍቲ ካልአይቲ ናይ ዓለም ብልጽቲ ክለብ ኣላትና ንሳኻ ማንቸስተር ዩናይትድ እያ እንዳበሉ ብምዝማር ነቶም ብስዕረት ኣብ ሕርቃን ዝነበሩ ደገፍቲ ማንቸስተር ሲቲ ክላኸፍዎም ተራእዮም። ራሂም ስተርሊን ካብ ሕማሙ ሓዊ ናብ ልምምድ ተመሊሱ። ኣብ ዝሓለፈ 2 ፀወታታት ክለቡ ዝወኸረ ናይ ክፋ ኣጥቃዒ ክለብ ቸልሲ ራሂም ስተርሊን ናብ ልምምድ ክለቡ ከም ዝተመልሰ ትማሊ ቸልሲ ሓቢራ። ስተርሊን ዝሓለፈ መዓልታት ዝተበከለ ምግቢ ብምብልዑ ብሕማም ምኽንያት ካብ መሳርዕ ክለቡ ተኣልዩ ጸኒሑ። ቸልሲ ጽባሕ ሰንበት ኣብ ስታዲየም ዌምብሊ ኣንጻርታ ብሪያል ማድሪድ ካብ ቻምፒየንስ ሊግ ዝተገለፈት ማንቸስተር ሲቲ ናይ ፍርቂ ፍጻመ ፀወታ ኤፍኤ ካፕ ይጽበያ ኣሎ።
ستيرلين نمودات أجزي بمالا تشيلسي أميرا استرألو تصوتا تشيلسي نمانشستر يونايتد أب ستامفورد بريدج عدمو 4-3 أب استعاوتة تلو تصوتا ينيرو بمسارة ميل سبورت من شتاس تتصواتي توكيسا زرغب كويس بلو تحبرتا ستيرلين زتبكى لما قبي مبلعو زسعبو الحمام كخون كله دركاتو وين جيرو لمغنايو كتب القليطة دحرز حمام ستيرلين ميزانو كأنيسو مهلاو كحبر كله أسلتانيو أرجنتيناوي بوتشوتينوون زحلفو معلتا ستيرلين أب زي لمد تملاس كم جمهورن عرفت هيبامو كم زغنين حجقنا متملو تعنو تمليسو مهلاو قليطو تشيلسي نوانجا في كاب نمعوات بغطة أبي أوروبا ليج كتساتف كوتا زهبا عوت بمخونو صباح سنبت مستات مالي أبي اتحاد بريال مدريد بفوتسم كلا ترتيعة كاب صوتاتا تشامبيونز ليج وزا خوينا زلا مانشستر سيتي تكايرو قدام وسان كخون كله نسيتي مسترت عدما نمان سيتي أو 4 معلتات في اللي كاب كلتنا يوانجا ودرزا عليها في تصامي كخونيو أبزا عمة سبورت تشيلسي أنصار مانشستر سيتي أبزا كايرو تو كلتنا ليج صوتاتات حموش شتاتات بمقصر أب كلتيو نتبي تماغيلاك توتسكي ليا بوتشوتينو أبزا حلف معلت كلوا أبزا كايتو لمد 10 أنصار 10 حدا تتصاوت بمقار نتتصاوت كلوا أبغزي تسقط زحجزوم لمد كبهم تراير له إيطالياويت كلب روما جزيوا سلطانيا دانيال دي روسي زمت زعمة سبورت نتاكلبون كسلطنا مخانو حبيرا أبكور الشعوت وتحم زمرش زلو دي روسين رومان نحد بارو عوت كاميرون وصاي حزوم نيمل سجتم إوروبا ليج أميدوهم ني إس ميلان يتصبيلو بمسارة منشطات كلب روما ذهبوا حبريتات مالي بورد كلب روما ببقعة دي روسي عقوبات كم زلون تمالي دحر قطري أبزا كايرو زرب دي روسي أبتا كلب كغزل كم زخونا حبيروم كابزينا زا إيطالياويت كلب كيوت أنا كلبات تشيلسي بارسيلونا نقود أرجنتيناوي نايكن في تسعات إذا كلب باولو ديبالا بغربة يعزب والله بمسارة أبو علزة أرجنتيناوي تغمي تسول عنكت أب كرامات نبزخونت كاب إيطاليا وسات ركب كلب كساقاقر مسدالي ملكة واقوع 10 مليون يورو تغمي تلولو نبسري أزر كبا كلبات مسخي دما كتعدقو تدالي كلب 10 مليون يورو كتكفلولو زاقدد عنكت ألو تشيلسي بارسان نملكة وعلزة أرجنتيناوي بغربة استملكتا كلبات كوينن غازيتنيا رودي قالت كم زحبورو جن ديبالا روما حدش وعل كتقربوا اللي يتصبخم زول يحبيرو بورد كلب بارسا نتي أبرادار مانشستر يونايتد أتيو زركب اسبانياو داني أولمو أبتو قاموتلو زلاوان سولاد زمن سي كم سزارربت تحبيرو بمسارة أب كاتولونياز مدبرن غازيتاتات ولادي أولمو مس دايركتر بارسا ديكو تمر ربع زربا كايدوم كبلا حبيران أب أكاديمي لاماسيا زعبي أولمو ودع 15 عام مسكونه ناب دينامو زاغريب مسجارون ذكر كوين واغاز تسواتاي كاب 5 كسب 6 مليون استمن مخانو اذا كلب قدام نتيبا كسرح له تخيل مسرح مخانو يزغلط سخبركم تخاتلتنا نيلوم زينانا نزي مسل ابز قصل مدبنا يرخبنا سسنايو سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دستا صحاب سوني تروفتا نغسل النهار سينما سمري